إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما وقال النبي صلى الله عليه وسلم النكاح من سنتي فمن رغب عن سنتي فليس مني جناب معین الدین صاحب کی صاحبزادی نعمت خاتون کو میں شاہد انصاری نذیری بحیثیت قاضی 15,786 روپئے مہر معجل کے عوض 2 گواہاں کلام انصاری اور ہاشم انصاری اور تمام حاضرین کی موجودگی میں میں نے آپ کے نکاح میں دیا کہ آپ نے قبول کیا؟ جناب معین الدین صاحب کی صاحبزادی نعمت خاتون کو میں شاہد انصاری نذیری بحیثیت قاضی 15,786 روپئے مہر معجل کے عوض 2 گواہان کلام انصاری اور ہاشم انصاری اور تمام حاضرین کی موجودگی میں نے آپ کے نکاح میں دیا کہ آپ نے قبول کیا؟ اللهم صل على محمد